بسم الله الرحمن الرحيم. ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون اتے جنہ انہاں دے کول اللہ دی طرفوں رسول آیا اونے جو کچھ انہاں کول ہا اوندی وی تصدیق کر دیتی ول وی جنہاں لوکاں کو کتاب دیتی ہوئی ہئی انہاں دے ہک نہ ہک ٹولے اللہ دی کتاب کو اپنے کنڈ پچھوں سٹ گھتیا جیویں جو او اینکو جان دے وی نہ ہوئن اتے اون دے پچھوں لگ پے جڑا کچھ سلیمان دی حکومت وچ شیطان پڑھ دے ہن حالانکہ سلیمان نے کفر دی کوئی گال نہ کیتی ہی بس شیطان کفر والیاں گال ہی کریں دے ہن کیوں جو لوکاں کو جادو سکھیں دے ہن اتے اے جہاں گال ہی دی پیروی کرویں دے ہن جڑیاں جو بابل دے دو فرشتیاں ہاروت تے ماروت اتے نازل کیتیاں گیا ہن او دوہائیں کہیں ہیک کون وی کچھ نہ سکھیں دے ہن جے تونے اے نہ آکھ دیں دے ہن جو اساں تا تہاڈے کتے ہیک ازمائش ہیں تساں کفر وچ نہ پے پو تاہم او انہاں کنوں ایجہ جادو سکھ دے ہن جڑا جو پے تے اوندی زال وچ جدائی گھتا دیندا ہا پر او اوندے نال انہاں وچوں کئی ہک کو وی اللہ دے حکم دے بغیر نقصان نہ دے سکدے ہن اتے او اوہ کچھ سکھ دے ہن جڑا انہاں کو نقصان تا دیندا ہا پر نفع نہ دے سکدا ہا اتے چنگی طرح جان دے ہن جو جڑا شخص اون شاید سودا کرے تا آخرت وچ اوندا کوئی حصہ کہ نہیں اتے او گندی شے ہے جن دے بدلے انہاں اپنے جانا وچ چھوڑن ارمان لگ دے جو انہاں ای گال کو کیوں نہ جان گدھا ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو
مثلها ألم تعلم أن الله على كل شيء قدير اتے جے کر او ایمان گھن آندے اتے پرہیزگاری کرندے تا اللہ دی طرفوں چنگا بدلہ ملدا پر ارمان لگ دے جو انہاں این گال کو کیوں نہ جان گدا وے لوکو جڑے جو ایمان گھنایو رسول کریم کو رائینا پھرڑی چھیڑوا وغیرہ نہ آکھیا کرو بلکہ ان زرنا ساڑے اوتے نظر فرمو آکھیا کرو اتے ان کو دھیان نال سنیا کرو اتے کافران کیتے تا اویں وی وڈے دکھ والا عذاب ہے اتے کتاب والیا یہودیاں اتے مشرکاں وچوں جڑے جو کافر ہن او اے پسند نہیں کریں دے جو تہاڈے اوتے تہاڈے رب دی طرفوں کوئی چنگئی نازل تھی وے اللہ تا جے کو چاہندے اپنی رحمت کیتے چن گھندے اتے اللہ تا بہو وڈے فضل والا ہے اساں جڑی آیت کو ہٹا دیندے ہیں یا اون کو ذہناں وچوں کڈھ دیندے ہیں تا اون دی جا تے اون کو چنگی یا اوہ جئی بئی آیت انیندے ہیں کیا تساں نیوے جان دے جو بے شک اللہ ہر شے اوتے قادر ہے الم تعلم ان اللہ له ملک السماوات والارض وما لكم من دون الله من ولي ولا نصير أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره ان اللہ علی کل شیء قدیر کیا تساں نیوے جہان دے جو بے شک اللہ کتے ہی اسمانہ تے زمین دی بادشاہی ہے اتے تہاڈے کتے اللہ کنوں سوا نہ کوئی یار ہے نہ کوئی مددگار ہے کیا تساں چاہندو جو اپنے رسول کنوں اون طرح سوال پوچھو جین طرح پہلے وقتاں موسیٰ کنوں پوچھے گئے ہن اتے جائیں بندے اپنے ایمان کو کفر نال بدل گدے تاں بے شک او سیدھے رستے توں تھڑے گئے کتاب والیاں یہودیاں وچوں بہو سارے اے چاہندن جو او تہاکوں تہاڈے ایمان گھن آون دے بعد ولا کافر بنا چھوڑے محض اوں حسد کنوں جڑا جو انہاں دے دلاں وچ پاتا ویندے او وی این گال دے بعد جو حق انہاں اتے زہر کر دیتا گئے بس تساں معاف کر دے وہ تے پرے کرو جے توڑی جو اللہ اپنا بیا حکم نہ آنے بے شک اللہ تا ہر شے اوتے قادر ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّن خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ ان اللہ بما تعملون بصیر وقالوا لن يدخل الجنة الا من كان هودا او نصارا تلك امانیهم قل هاتوا برهانكم ان كنتم صادقین بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون اتے قائم رکھو نماز کو تے دیتی رکھو زکات اتے تساں اپنے آپ کیتے بھلائی دے جڑے کم اگوں کیتے بھیجے سو تاں جڑاں ویسو تا او اللہ کولوں مل سن بے شک اللہ جو کچھ تساں کریندو چنگی طرح دیکھدا کھڑے
ਅਤੇ ਯਹੂਦੀ ਅਤੇ ਈਸਾਈ ਅਖੇਨਨ ਜੋ ਕੋਈ ਵੀ ਜੰਨਤ ਵਿੱਚ ਦਾਖਲ ਨਾ ਥੀ ਸਕਸੀ ਸਿਵਾਏ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਜੋ ਯਹੂਦੀ ਜਾਂ ਈਸਾਈ ਹੋ ਸਨ। ਇਹ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਪਰਚਾਵੇ ਹਨ। ਆਖ ਡੇਵੋ, ਜੇਕਰ ਤੁਸਾਂ ਸੱਚੇ ਹੀ ਵੇ ਤਾਂ ਈ ਗਾਲ ਦਾ ਕੋਈ ਸਬੂਤ ਪੇਸ਼ ਕਰੋ। ਹਾਂ, ਜੈ ਸ਼ਖਸ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਚਾ ਕਿਤੇ ਅਤੇ ਨੇਕ ਵੀ ਹੈ ਤਾਂ ਇਹ ਜੇ ਕਿਤੇ ਰੱਬ ਦੀ ਤਰਫੋਂ ਅਜਰ ਹੈ। ਉਹਨਾਂ ਕਿਤੇ ਨਾ ਕੋਈ ਡਰ ਦੁਕਲ ਹੋ ਸੀ ਅਤੇ ਨਾ ਉਹ ਮੂੰਝੇ ਦੁੱਖੇ ਥੀ ਸਨ। وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم ਅਤੇ ਯਹੂਦੀ ਅਖੇਨਨ ਜੋ ਈਸਾਈਆਂ ਕੋਲ ਕੁਝ ਕਹਿਣੀ ਅਤੇ ਈਸਾਈ ਅਖੇਨਨ ਜੋ ਯਹੂਦੀਆਂ ਕੋਲ ਕੁਝ ਕਹਿਣੀ, ਹਾਲਾਂਕਿ ਦੋਹੀਂ ਹੀ ਕਾ ਆਸਮਾਨੀ ਕਿਤਾਬ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਇਵੇਂ ਉਹ ਲੋਕ ਵੀ ਉਹਨਾਂ ਵਾਂਗੇ ਦਾਅਵੇ ਕਰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਕੁਝ ਜਾਣਦੇ ਵੀ ਕਹਿਣੀ। ਬਸ ਅੱਲਾਹ ਕਿਆਮਤ ਦੇ ਦੀ ਉਹਨਾਂ ਦੀ ਊ ਗਾਲ ਦਾ ਫੈਸਲਾ ਕਰਦੇ ਸੀ ਜਿਹੜੀ ਵਿੱਚ ਇਹ ਲੋਕ ਇਖਤਲਾਫ ਰੱਖੇ ਨੇ। ਅਤੇ ਉਹਨਾਂ ਕਨੂੰ ਵੱਧ ਜ਼ਾਲਿਮ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਹੈ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਮਸੀਤਾਂ ਵਿੱਚ ਉਹਦਾ ਨਾਂ ਗਿਣਨ ਕਨੂੰ ਮਨ੍ਹਾ ਕਰਦੇ ਨੇ ਅਤੇ ਉਹਨਾਂ ਕੋ ਵੀਰਾਨ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਵਿੱਚ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ। ਇਹ ਤਾਂ ਉਹ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਵੜਨ ਦਾ ਹੱਕ ਵੀ ਕਹਿਣੀ, ਅਲਬਤਾ ਦਰਦੇ ਦਰਦੇ ਵੜਨ ਤਾਂ ਖੈਰ, ਇਹਨਾਂ ਕਿਤੇ ਤਾਂ ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਖਰਾਬੀ ਖੁਆਰੀ ਹੈ ਅਤੇ ਆਖਰਤ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਕਿਤੇ ਵੱਡਾ ਅਜ਼ਾਬ ਹੈ। ਅਤੇ ਮਸ਼ਰਕ ਅਤੇ ਮਗਰਬ ਸਭ ਪਾਸੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਨ। ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਵੀ ਮੂੰਹ ਵਲੇ ਸੋ ਉਡਾਉਂ ਅੱਲਾਹ ਦੀ ਤਵੱਜੇ ਹੋ ਸੀ। ਅੱਲਾਹ ਤਾਂ ਵੱਡੇ ਘੇਰੇ ਵਾਲਾ ਅਤੇ ਬਹੁ ਇਲਮ ਵਾਲਾ ਹੈ। وَقَالُوا اتَّخَذَ اللَّهُ وَلَدًا سُبْحَانَهُ بَل لَّهُ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ كُلٌّ لَّهُ قَانِتُونَ بَدِيعُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَإِذَا قَضَى أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم ਅਤੇ ਇਹ ਅਹਦਨ ਜੋ ਅੱਲਾਹ ਕਹੀਂ ਕੋ ਪੁੱਤਰ ਬਣਾਇਆ ਹੋਇਆ ਹੈ ਉਹ ਤਾਂ ਈ ਗਾਲੋਂ ਪਾਕ ਹੈ। ਇਹ ਬਈ ਗਾਲ ਹੈ ਜੋ ਜੋ ਕੁਝ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਹੈ ਸਭ ਕੁਝ ਹੁੰਦਾ ਹੈ ਅਤੇ ਹਰ ਕੋਈ ਉਹਦਾ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਹੈ। ਉਹ ਸ਼ੁਰੂ ਕਨੇ ਆਸਮਾਨਾਂ ਅਤੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਹੈ ਅਤੇ ਜੱਡਾਂ ਕੋਈ ਕੰਮ ਕਰਨ ਚਾਹੁੰਦੇ ਤਾਂ ਬਸ ਉਹਨੂੰ ਇਹੋ ਕੁਝ ਅਖੇਂਦੇ ਜੋ ਥੀ ਵਨ ਤਾਂ ਉਹ ਥੀ ਵੇਂਦੇ। ਅਤੇ ਜਿਹੜੇ ਲੋਕ ਕੁਝ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਉਹ ਤਾਂ ਆਹਦੇ ਜੋ ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਹੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ।
ਜਾਂ ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਆਇਤ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ? ਜਿਹੜੇ ਲੋਕ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪਹਿਲੇ ਗੁਜ਼ਰੇ ਨੇ ਉਹ ਵੀ ਇਹਨਾਂ ਵਾਂਗੂ ਗੱਲ ਹੀ ਕਰਦੇ ਹਨ। ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਦਿਲ ਇੱਕੋ ਜਿਹੇ ਹਨ। ਜਿਹੜੀ ਕੌਮ ਅੱਲਾਹ 'ਤੇ ਯਕੀਨ ਰੱਖੇਂਦੀ ਹੈ, ਬੇਸ਼ੱਕ ਉਹਨਾਂ ਕਿਤੇ ਅਸਾਂ ਆਪਣੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਖੋਲ ਪਾੜ 'ਤੇ ਦਸਾ ਦਿੱਤੇ ਨੇ। ਬੇਸ਼ੱਕ ਅਸਾਂ ਤੇ ਕੋਂ ਹੱਕੀ ਤੌਰ 'ਤੇ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਉਣ ਵਾਲਾ ਅਤੇ ਦਰਾਵਣ ਵਾਲਾ ਬਣਾ ਅਤੇ ਭੇਜੇ ਅਤੇ ਦੋਜ਼ਖ ਵਿੱਚ ਸੱਟੇ ਵੰਜਣ ਵਾਲਿਆਂ ਦੇ ਮੁਤਾਲਿਕ ਤੈਂਕ ਨੂੰ ਕੋਈ ਪੁੱਛ ਗੁੱਛ ਨਾ ਕੀਤੀ ਵੇ ਸੀ। ਸਦਕ ਅੱਲਾਹੁਲ ਅਜ਼ੀਮ।